توبه همین نیم کیلو که دیگه زیاد نمیتی. آه همین اینه بینه روغن خالی داده. آخه همینه کو خیر کرده. در همسایه گری در روی کرده. آه همین نمیشد کمتر دیگه یا نیم کیلو دیگه زیاد میداده. توبه چند قشق همین مویم نخوردیم. میدیدیم همین گوشته. ایه؟ توبه ای گوش کنیه؟ ای الهیم ای الهیم زهره که بدن و چوت تو بری پیشکه ای با ریزقکای کودکا ما خورده ای یه روغنی خالی مونده ای موره ای پیشک نشده موره این مردکم یک یخدانه میگیره که یک خلده که همین گوشت داده خلده میمونه ای مردکی به انصاف اینه بینه. و علیکم السلام. یا بیا همسایه جان. یا بیا چی نشان دیم تو کار بگردی کارتون رو کنی. اینا نگاه کنی. من این صورت نگاه کن. دوره جوانی. من جوانی دوره‌اش نمیخیل. یا کجا بینه مهسا یا کجا بینه کجا شکسته. وای مویله ببینه رو ببینه. چون میکنید همسایه؟ دیگه شاروخان من شاروخان. شاروخان من شاروخان. چون میکنید؟ اینا بردم موزه خانه با در مهمانخانه آویزان میکنم. بعد بیا گاگا تماشا کن. من ای همسایه این خیلی قبل رفتم برای خیلی شاروخان کو یک کبوتر سر بده یک تای سر بده. با چیکار کنی؟ من جوانی خیلی میشم. آ کودکو گوشت کی خورده؟ گوشت دیده کی خورده یا؟ من نگفتم. من چی گفته بودم؟ من چی گفته بودم؟ می پیشه که همسایه که دور اومد زده سر کنیشا. چند ماه شد گوش نخورده یا؟ چند ماه شد من گفتم یا بولک میاندازم خود با مزهق شوه. من همین ته دختری کلون نگفتم. نه من ته نگفتم که همه ویا نگاه کنه. من نگفتم. به ایرانی بنادان بنادانی بسرسانی به حیرانی جهانی رفت. سلام علیکم. و علیکم السلام. چخیر؟ من نگاه کنن آخه این جوانی هم بینه جوانی هم بینه جوانی هم بینه رنگ هم بینه جوانی. و من هم این جوان دوره من جوانی من جوانیم به نادانی به سرسانی به حیرانی جوانی رفت به سرسانی به حیرانی جوانی رفت. ای بی همین مردک او یک خلادیلی که یک یخدو میگو قبرستون میگو او نمیگیری که آخه من یک کیلو پمیدارم اونو یک کیلو گوشتی آوردگی مونه. چه چیگه؟ گوشت مونه. گوشت مونه. گوشت پیش خورده گودکه کام گوشت مونده. تو مرا من چی آوردم؟ من چی هم دیده چی؟ چی آوردم؟ من چی آوردم؟ چی آورده؟ گوشت آورده. احتمال گوشت پوشته. یا چی آوردم که این یک دنیا دیگر آخه این دنیای دیگر آخه یا عمره به همین گوشت به پوست گذشت. و تو اینا بین حلاوت بر این زندگی را بین من اینا بین من این صورت رسما بین نکنم. من جوانی های من بین من بین خوش بین آخه تیر و کمان اوه او این بروتوی بین آخه این موی سر بین ای آدم شاروخان میگم من شاروخان آخه خیلی بجا. ای مردا ای گوشت پیشه خورده گوشت ریسک گودکاکو ما پیشه خورده. ای گوشت ما زنا گودکا چون میکنه من شما نگفتم گوش کنی آخه من شما نگفتم که یا یخدان گیره هم یا چی میگیرم آخه این همین گوشت آوردگی تو من میقبده. ای وای الهی بشاد یا گوش کنیم یا من یخدان گوش گودکاشی و تو این چی رسما بی تو یک حلاوت بری جوانی بینی یا دنیا در دنیا دیگر نبینی. بسرسانی به حیرانی جوانی رفت یا حلاوت بری نبینی. زیبایی نبینی حلاوت بری. زیبایی میفوره. رسمایی که رسماشون میلیون میلیون دلار میشه. این در قطاریان هوایا قطار هوایا با. تعریفش من شنیده بودم از دختر قشلاق. از دوی من دخترها میدویدن. آرزو میگه یه بار روش بینم که من بینم که من نصیب خودت بوده من زیبایی من. بمونه چون میکنم زیبایی. گوش کن زنم. همین رسما در مهمانخانه برده آویزان کن. امونه اصلا دیگه کار ندارم. گوش کن من همین خیلی میمونه که همین مهمانای هاشون بیاید. این موزه ده موزه زنده. گیر گیر آویزان کن رو با رو آویزان کن که مهمانو کار ندارم مهمانو. یه گوه کم چای میشم بیاد. Рост ма эҳтиёт кун, эҳтиёт кун, боз нақабту наскини. Э вое, та фикри зиндагӣ нести. Сурат, сурат гуфта мешина. Ҳа мардак, эра гурутон канде чо кардӣ? Ҳа. Ки Ман барои чӣ? Сурати шумоя дида талхакав шавану гӯшта нахӯрам.